کنوینر اڄ دی کانفرنس دے سائیں ڈاکٹر اسلم اعوان صاحب ہوݨیں کوں گزارش کریساں سٹیج تے تشریف گھن آسن، کجھ شیلڈاں دی ونڈ کرݨی ہے۔ تہاݙیاں بھرپور تالیاں اچ اسلم اعوان صاحب۔ طور تے اڄ دے اجتماع دے حوالے دے نال ہک قرارداد پیش کرینداں کہ ڈیرہ اسماعیل خان دی گومل یونیورسٹی دے وچ جیڑھا پہلے کول وعدہ کیتا ڳیا ہویا سرائیکی ڈیپارٹمنٹ ہے، اوکوں فی الفور کھولا ونڄے۔ اور اتھاں سرائیکی لینگویج دے فروغ دے واسطے تمام تعلیمی اداراں دے وچ ضروری اقدامات کیتے ونڄن۔ اوندے کول علاوہ ڈیرہ اسماعیل خان دے کول اتھاں شہریاں دے کول سوشل ایکٹیویٹیز واسطے کوئی پارک کونی، ہکو حق نواز پارک ہے، جیندے وچ اڄ کل کوئی ایسی غیر ضروری ایکٹیویٹیز ہن، روزانہ ہک لڑائی اور فساد اور دنگا تھیندا ہے۔ تے لہذا ڈیرہ اسماعیل خان دے جتنے وی پارک ہن، انہاں کوں عوام دے واسطے سپیئر کیتا ونڄے۔ اتھاں کہیں قسم دے جرگے، تصادم، ایں قسم دے کوئی نہ کیتی ونڄے۔ اساں ڈسٹرکٹ ایڈمنسٹریشن کول اے مطالبہ کریندے ہیں کہ فی الفور ڈیرہ اسماعیل خان دے پارکاں کوں ڈیرہ اسماعیل خان دے لوکاں دے واسطے کھولا ونڄے۔ تو ہݨ میں گزارش کریساں جناب اعجاز قریشی صاحب کوں کہ او تشریف گھن آون سٹیج دے اتے تے سارے ضلع ناظم کوں شیلڈ پیش کرن۔ جناب اعجاز قریشی صاحب۔